ئۆلۈمدىن ئىبارەت رېئاللىقنى ئاڭلىتىپ ئۆتتى. شۇنىڭ ئۈچۈن بىز شەرقىي تۈركىستانلىق بولۇش سۈپىتىمىز بىلەن، يەنى تۇپرىقى ئىشغال قىلىنغان، ئۆزى دەپسەندىلەۋاتقان، خورلىنىۋاتقان، مال-مۈلكى، ئىززىتى، شەرىپى دەپسەندە بولاۋاتقان خەلق ئۈچۈن تۆت نەرسىنى تونۇشىمىز لازىم، قېرىنداشلار. ئاي، ئۆلۈمنى تونۇغان بولساق، بۇ تۆت نەرسىنى تونۇشىمىز لازىم. بىرىنچى، ئۆزىمىزنى تونۇشىمىز لازىم. مەن كىممەن؟ مەن نېمە ئىش قىلىدىغان ئادەم؟ بۇنىڭدىن كېيىن مەن نېمە ئىش قىلىپ ياشايمەن؟ ئۆتمۈشتە نېمە ئىش قىلدىم؟ بۈگۈن نېمە ئىش قىلىۋاتىمەن؟ ئەتە. بۇ ئارقىلىق ئۆزىمىزنى تونۇشىمىز لازىم. ئۆزىمىزنى تونۇغان ھامان نېمىنى تونۇشقا توغرا كېلىدۇ؟ ئاللانى تونۇشقا توغرا كېلىدۇ. بىزنى كىم ياراتتى؟ نېمە ئۈچۈن؟ نېمىشقا؟ نېمە ئۈچۈن ئىنسان ئۆلۈم، ھاياتلىق بىلەن ئۆلۈمنى بىرگە ياراتتى ئاللا تائالا؟ خۇشاللىق بىلەن خاپىلىقنى، ساقلىق بىلەن كېسەللىكنى، خۇشلۇق بىلەن خاپىلىقنى، يوقسۇللۇق بىلەن بارلىقنى، ھەممىسىنى بىر جۈپ قىلىپ ياراتتى. ئىنساننىڭ ۋەزىپىسى بۇ يەردە ئىمتىھاندىن ئۆتۈش. ئىمتىھاندىن قانداق ئۆتىمىز؟ ئۈچىنچى، بىز دەسسەپ تۇرغان يەر شارىنى تونۇش، شۇنىڭ بىلەن بىرگە ۋەتەننى تونۇشىمىز لازىم. مانا ئۇيغۇرلار شەرقىي تۈركىستانلىق. بىز نەدىن؟ نېمىشقا بۈگۈن بۇ كۈنى قالدۇق؟ بىزنىڭ ئۇرۇق-تۇغقانلىرىمىز، ئەجدادلىرىمىز، ئەۋلادلىرىمىز قانداق ياشاۋاتىدۇ؟ قايسى كۈندە قالدى؟ باياتىن يۇقىرىدا بىر قېرىندىشىمىز دەۋەتتى. ھەر دۈشەنبە كۈنى ھارقىش مۇسابىقىسى ئۆتكۈزىدىكەن. بىز ئاللا بۇيرۇسا دېگەن ئورنىغا پارتىيە بۇيرۇسا دەيدىغان گەپ تېگىشتۈرۈپتۇ. بۈگۈن مۇشۇنىڭ ھەممىسى ۋەتەننى تارتتۇرۇپ قويغانلىقى ئۈچۈن، ۋەتىنىمىز بولمىغانلىقى ئۈچۈن، ۋەتىنىمىزنى قوغدىيالمىغانلىقىمىز ئۈچۈن، ۋەتەننى بىر دەۋلەتكە ئايلاندۇرالمىغانلىقىمىز ئۈچۈن شۇ مۇشۇ خورلۇقنى چېكىۋاتىمىز جۇمۇ. شەرقىي تۈركىستان چېكىلىۋاتقان ئازابلار، ئوقۇبەتلەر، ئىشكەنجە، زۇلۇملار، ھاقارەتلەر، خورلۇقلارنى بىز بۈگۈن مۇشۇ پولانى يەپ ئولتۇرۇپ تۇرۇپ ھېس قىلمىغان بولساق، ئۆزىمىزنىڭ ئىنسانلىقىنى بىر قېتىم سورىغىلاپ باقساق بولىدۇ. ئۆزىمىزنىڭ مۇسۇلمانچىلىقىنى بىر قېتىم سورىغىلاپ باقساق بولىدۇ. تۆتىنچى، دۈشمەننى تونۇش. شەرقىي تۈركىستانلىقلار ئۈچۈن خىتايدىن ئىبارەت يەر شارى ئۈچۈن بىر پالاكەت بولغان، ئىنسانىيەت ۋە ھاياتلىق ئۈچۈن بولغان ئەڭ رەزىل، ئەڭ ئىپلاس دۈشمەن بولغان خىتايدىن ئىبارەت بۇ نىجىس ئىپلاس دۈشمەننى دۈشمەن دەپ، تاجاۋۇزچى، ئىشغالچى دەپ تونۇشىمىز لازىم. بۇ تۆت تونۇشنىڭ تۆتىنچىسى. بۇنىڭ ئۈچۈن بىز تۆت تۈرلۈك نەرسىنى مەنىۋى جەھەتتىن ئۆزىمىزنى ھازىرلىشىمىز لازىم. توغرا بولغان ئىدىيە، پىكىرنى ھازىرلىشىمىز لازىم. يەنى دۆلەتچىلىك، ۋەتەنپەرۋەرلىك ئىدىيىسىنى ھازىر تۇرغۇزۇشىمىز لازىم. ۋەتەنپەرۋەرلىك ۋە دۆلەتچىلىك دېگەن نېمە؟ بۇنى تۇرغۇزۇپ، بىز خىتايدىن، خىتاينى شەرقىي تۈركىستان تۇپرىقىدىن قوغلاپ چىقىرىپ ۋە ئىسلام ۋە ئىنسانلىق خاتىرجەم ياشايدىغان، ئاللا بۇيرۇغان، پەيغەمبەر كۆرسەتكەن شەكىلدە شۇ ئۆزىنىڭ شۇ ئىنسانلىقىنى ئادا قىلىدىغان بىر دۆلەتنى قۇرۇش، مۇھىتنى ھازىر، مۇشۇنداق مۇھىتقا ھازىر بولغان بىر دۆلەت قۇرۇش ئىدىيىسىنى شەكىللەندۈرۈشىمىز لازىم. ئىككىنچى، بۇ پىكىرگە، بۇ ئىدىيە كەلگەندىن كېيىن ئىشىنىشىمىز لازىم دېگەن. ھازىر بۇ، ھازىر ما پىكىرگە ۋەتەن قۇرساق بوپتۇ دەيدىغانلار جىق بولۇپ قالدى ئەمدى. ئەلھەمدۇلىللا. ئەمما ئىشەنگىنى ئۇنىمايۋاتىدۇ. بۇنىڭغا ئىشىنىشىمىز لازىم. بىز چوقۇم ۋەتەننى قۇرالايمىز. بىز ئەشە دىۋاننىڭ ساپايىكەشنىڭ قوينىدىن چۈشۈپ كەتكەن سېكىدەك پىتتەك ۋە خىتاي قۇرغان دۆلەتنى، ئۇ كەشىپ قىلغان ئىلىم-پەننى، پەن-تېخنىكىنى بىز نېمە ئىش قىلالمايدىكەنمىز؟ بىز بۈگۈن خىتاي ئەينى زاماندا تۇپرىقىمىزنى بېسىۋالغان بولسا، تۇپرىقىمىزنى ئەمەس، ئەۋۋەل روھىمىزنى بېسىۋالدى. بىزنىڭ ئۆلىمالىرىمىز، ئالىملىرىمىز بۇ داۋاملىق شىرك، بۇتپەرەسلىكنىڭ گېپىنى قىلىدۇ. شىركتىن ساغلام، بۇتپەرەسلىكتىن ساغلام، تەۋھىدكە ئۇيغۇن شەكىلدە مۇسۇلمان بولۇش نەۋاقىت. بۇ توغرا. تەۋھىد، شىرك دېگەن نېمە؟ ئۇ ئالدىڭىزغا بۇتنى ئەكەلىپ تىكلەپ قويۇش، مازار قويۇپ ئىبادەت قويۇش ئەمەس. بۈگۈن شەرقىي تۈركىستانلىق ئۈچۈن بىر بۇت بار. ئۇ خىتاي يېڭىلمايدۇ. خىتايغا كۈچىمىز يەتمەيدۇ. خىتاينىڭ دېگىنى بويىچە قىلىشىمىز كېرەك دەيدىغان ما بۇتپەرەسلىك، ما شىركتىن چوڭ ئازاد بولۇش. خىتاي بۈگۈن شەرقىي تۈركىستاندا ھېچقانداق كىشىنى ئەسسالامۇئەلەيكۇم دېيەلمەيدىغان قىلىپ قويدى. ئەينى ئاللا بۇيرۇسا دېگەن ئورنىغا كومپارتىيە، ھەي، نېمىگە بۇيرۇيسەن خىتاي دېسەك ھېچقانداق دېيەلمەيدۇ. ۋاي، نېمىگە بۇيرۇيسەن؟ يەنى كومپارتىيە نەزەرىيىسى، بۇ ئاتېئىستلىك نەزەرىيە، كوممۇنىست نەزەرىيەسى ئىنسانىيەتنىڭ ئېھتىياجى ئەمەس بۇ. بۇ ئىنسانىيەتنى پالاكەتكە، زۇلۇمغا ۋە يوقسۇزلۇققا ۋە روھىي پالاكەتكە نېمە قىلىدىغان، بۇيرۇيدىغان، شۇنى شەكىللەندۈرىدىغان شۇنداق خاتا سەپسەتە بۇ. بۇ سەپسەتىنىڭ ھاكىمىيەت ئۈستىدە تۇرۇشنىڭ ئۆزى پۈتكۈل دىندارلار ئۈچۈنچۇ، پۈتكۈل ئىنسانلىق ئۈچۈنچۇ ھاقارەت بۇ. ئادەم مايمۇندىن بولدى دېگەن مۇشۇ نەزەرىيەنىڭ، مۇشۇ سەپسەتىنىڭ ھاكىمىيەت ئورنىدا تۇرۇشنىڭ ئۆزى بۇ ئىنسانلىق ئۈچۈن ھاقارەت جۇمۇ. مۇسۇلمانلار ئۈچۈن كۆتۈرۈپ بولغۇسىز ھاقارەت. ئۇنىڭغا شۇڭا چوقۇم بىز مەۋجۇت ئىكەنمىز. بىزنىڭ مۇشۇ دۆلەتچىلىك ئىدىيىمىز، مۇشۇ روھىمىز باركەن، بىزچۇ يېڭىلمايمىز، چوقۇم غەلىبە قىلىمىز دېگەن ئىدىيەنى، ئىشەنچنى تۇرغۇزۇشىمىز لازىم. شۇنداق بىر نەرسە بار. ئاي، كىلىسىدە ئىسرىق سېلى يۈرىدۇ، ئانى ئېيىبلىمايدۇ. يېڭىنى چىقىرىپ بۇتخانا ئىبادەت قىلىدۇ، ئانى ئېيىبلىمايدۇ. سەللە يۆگەپ، ناماز ئوقۇغان، روزا تۇتقان، ساقال قويغان ئادەملەرنى، مۇسۇلمانلارنى ئەيىبلەش ئۆزىمىز. ئاجايىپ قورقۇنچلۇق. بىز بۈگۈن خىتاي بىزدىن چەت ئەلدە نېمىدىن ئەنسىرەۋاتىدۇ بۈگۈن؟ بىز خىتاينى ئۇردۇقما؟ بۇنداق قاناتتۇقما؟ ياق. مۇشۇ پىكىرنى يوق ھېساب قىلدى دەيدۇ. مۇشۇ پىكىرنى قوبۇل، شەرقىي تۈركىستان مىليونلارچە ئىنساننى سولاشلىق سەۋەب مۇشۇ پىكىردىن چىقىرىۋېتىش، مۇشۇ پىكىرنى قوبۇل قىلمايدىغان ئىككى پۇتلۇق نان يەپ گەندە ئىشلەپ چىقىدىغان بىر مەخلۇق ياساپ قېلىش ئۈچۈن چوڭ تىرىشماقتا. مۇشۇ پىكىرنىڭ بەدىلى، مۇشۇ پىكىرنىڭ بەدىلى ئۈچۈن شەرقىي تۈركىستان مىليونلىغان قىز يىگىتلىرىمىزچۇ تۈرمىدە، زىيالىيلىرىمىز، ئالىملىرىمىز، ئىقتىساد ئىگىلىرىنىڭ چوڭ ئۆلتۈرۈۋېتىلمەكتە. پەقەت مۇشۇ پىكىر ئۈچۈن. ئۇ تېخى مەن، ما ئابدۇقادىر ياپچان دەۋاتقان گەپنىڭ بىرىنىمۇ دېمەيدۇ، خىيالىغىمۇ كەلمەيدۇ. ئەمما مۇشۇ پىكىرنى قوبۇل قىلىدىغانلا مۇشۇ. بۇنىڭدىن كېيىن مۇشۇ پىكىرنى قوبۇل قىلمايدىغانچۇ ئىككى پۇتلۇق مەخلۇق ياساپ قويىمىز، دەپ خىتاي بۈگۈن ئاشۇنچىۋالا تىرىشچانلىق قىلىۋاتىدۇ. يەنى بۇ يەردە پىكىرنىڭ كۈچىنىڭ نەقەدەر مۇھىم ئىكەنلىكىگە تۆۋەن توختىلىپ ئۆتىمىز تېخى. ھە، بولسا گەپ قىلمىسا بوپتۇ دېگەن قېرىنداشلىرىمىز بار. نېمىشقا گەپ قىلمايمەن؟ ما رىزقىمىزنى ئاللا بېرىدۇ جۇمۇ قېرىنداشلار. ئۇنداق بولمايدۇ. مۇشۇ ئىدىيە، مۇشۇ ساكات پىكىرنىڭ مەھسۇلى بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى ئېزىلىۋاتقان خەلقىمىز چېكىۋاتىدۇ جۇمۇ مانا. مۇشۇنىڭ مەھسۇلى شۇ. ئەگەر بۈگۈن خىتاي ئۆتكەندە ئەركىن سىدىق ئەپەندىم دەيدۇ، 1 مىليون ئادەمنى ئۆلتۈرۈۋەتتى دەيدۇ. مەن 350 مىڭ، 500 مىڭ دېگەن. ھەي، 1 مىليون ھەربىي كۈچ دېگەن يېڭىلىدىغان كۈچ ئەمەس ئۇ دۇنيادا. كۆردۈڭلارمۇ بۈگۈن ھە پەلەستىندىكى غەززىدە بولاۋاتقان ۋەقەلىكنى كۆردۈڭلارمۇ؟ دۇنيانىڭ ھەممە يېرى قامال. غەززىگە خاماسقا كەلگەن چاغنىڭ ئۆزىدە. ئىسرائىلغا كەلگەن يەردە ھەممىگە ئوچۇق. ئەگەر ئاشۇنداق ئىككى تەرەپ ئوچۇق بولغان بولغان ئىسرائىل مەۋجۇت تۇرامدۇ؟ كۆردۈڭلارمۇ؟ ئاشۇنىمۇ بىز ئىمان كەلتۈرگەن ئالتە ئىمان، بەش ئىسلامنىڭ ئىچىدە تۇرۇپ، بۈگۈنچۇ دۇنيادا يېڭى بىر روھنى تىكلەپ مەيدانغا چىقاردى. نۇرغۇن كوممۇنىستلار، نۇرغۇن مۇشرىكلار، خىرىستىيانلار يېڭىدىن مۇسۇلمان بولدى. بىز بۈگۈن يېڭى بىر ئىرادە، يېڭى بىر ئىدىيە، يېڭى بىر روھ، يېڭى بىر چوڭ ئېگىلمەس، سۇنماسچە بىر ئىرادىنى شەكىللەندۈرۈش ئارقىلىق خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى مەۋجۇدىيىتى ۋە ئىشلەۋاتقان جىنايى قىلمىشلىرىغا خاتىمە بېرىمىز دېمەكچى.